السلام عليكم، المجد والخلود لشهدائنا الابرار، ومرحبا بالناس اللي راهم يشاهدوا فينا داخل الوطن وخارج الوطن. الناس اللي راهم معنا نقول لكم مرحبا بكم في قناة شوبير عين تنس. ماذا بكم اليوم الحصة تاعنا وين غادي نتكلموا على ماضي. بصح ماذا بكم عاونونا، abonnez معنا، partagez، عاونونا بال partage و les j'aime و les commentaires باش نوصلوا القناة تاعنا المرتبة تاعها. ماندي وين غادي نتكلموا على ماندي، وين ماندي وين تكلم وقال اتمنى ان اقدم الافضل مستوياتي مع نادي فياريال. اكد المدافع المنتخب الوطني الجزائري عيسى ماندي صخرة الدفاع الحقيقية والرسمية أنه سيقدم الأفضل مستوياته رفقة ناديه الجديد فياريال. وقال ماندي خلال تقديمه رسميا أتمنى أن أقدم أفضل مستوياتي مع الفريق لأواصل نحو عدة مواسم أخرى. وتابع حديثه قائلا أنا أشعر بشعور جيد كما أنني اندمجت مباشرة بالمجموعة. ووصل حديثه قائلا عندما يصلك عرض من فياريال فلا داعي للتفكير كثيرا، أنا أعرف جيدا هذا أي فريق هو. يعني عرفتوا كيفاش اختيار تاعو ما كانش عشوائي، اختيار تاعو ما كانش من أجل الصور والإشارات كلش، لا، ناس تروح باش تلعب، ناس تروح باش تلعب. ماندي معروف، ماندي غادي نشوفوه نشوفوه يعني كيما بريال بيتيس، يعني normal. انا واحد من الناس ما عندي حتى حاجة نشك في قدرات ماندي، يعني ماندي ما نهار الاول والحمد لله يا ربي. تحية الجزائر، وحنا مع المنتخب الوطني الجزائري، ماشي حتى تشيتو كيما نتوما ديروا كيما كلنا. بالماضي 2016 هدرت عليه، 2017 هدرت عليه، 2018 هدرت عليه. بالماضي لاك تهدر عليه نتايا، لاك تقول ضروك بالماضي هدرنا عليه. نتوما ما كنتوش تتبعوا كاع البوله، انت ابو لحية الخبيث ما كنتش تتبع كاع البوله. انا كي كنت نهدر ندافع نقول جيبوا بالماضي، انت ما كنتش. نتوما اليوم خبثاء تلعبوا على اسم كيما تلعبوا في اليوتيوب، تلعبوا على اسم تاع محرز بن ناصر، هذا ما كان تاكلوا الكسرة به. انت اليوم راك تلعب كلنا بالماضي، يا ودي بالماضي كاع الشعب مع بالماضي، قارعوا لك انت لحية الربي تخرج انت تقول لهم باللي ايا كلنا بالماضي. هي اللي تعلمت تتشكموا باش تبانوا، تكون شكا باش تبان. يا فيتوكم والله العظيم لا بالماضي لا قدامنا هنا، راح في يومين راح نطلع لالجي، غادي ميجي غادي نتصور معاه. شوفي طوكم نتوما والله العظيم لا عند ولد خالته لهنا قاعد هنايا، عند صاحبه عبد الله سعادة قاعد عنده هنا بالعام normal، والله لا normal، كاسكيطه داير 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 survêt تاعو تريكو قاعد normal. غير نتوما ما عاد كيتبالكم كاع normal. السلام عليكم ورد السلام normal. انتوما راهي تبالكم باللي يا ودي طلبوا له حاجة برك، طلبوا الشفاء لباباه وعمته خيره، عمته خيره مغراني، عمته لهنايا لا جارتنا مسكينه راهي مريضه غالبه، عمته ايضا كان يظل عندها surtout من المغرب وروح يظل عندها في الدار. طلبوا لها الشفاء بركة، ما كلنا بالماضي، كلنا بالماضي. الناس على بالهم، الناس كاع واقفة مع بالماضي، قارعوا لك انت وجهك وجه الربي. هذه هي.